بسم الله الرحمن الرحیم. معزز ناظرین سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ویلکم ٹو مائی چینل. آج ہم انشاءاللہ تعالی اس ویڈیو میں دنیا اور آخرت کی بہتری کے لیے، دنیا اور آخرت کو بہترین بنانے کے لیے یہ قرآنی دعا ہے. انشاءاللہ تعالی اس کو سیکھیں گے. اس دعا کو اللہ تعالی سے روزانہ مانگا کرے. بسم الله الرحمن الرحيم. ربنا آتنا آتنا ربنا آتنا في الدنيا ربنا آتنا في الدنيا حسنة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.